ئەمدى كېلەيلى، ۋەتەنداش. سىز بىلەن ئۆزئارا مۇھاكىمە. بۈگۈن چىسلاغ 2022-يىل 12-ئاينىڭ 10-كۈنى. مۇھاكىمە دېگەندە نېمىنى كۆزدە تۇتىمىز، ۋەتەندىشىم؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى، جۇڭگونىڭ دۆلەت رەئىسى شى جىنپىڭ ئەپەندى ھازىر ئوتتۇرا شەرقتە، سەئۇدى ئەرەبىستاندا دېڭىز قولتۇقىدىكى ئالتە دۆلەت بىلەن ھەمكارلىق شېرىكلىك مۇناسىۋىتى ۋە ھەمكارلىق مۇناسىۋىتىگە ئىمزا قويدى. ئاندىن سودا ئىشلىرى، خام نېفىت، تەبىئىي گاز دېگەندەك. بۇلار ھەقىقەتەن رەئىس شى جىنپىڭ يا جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا چوڭ ھەم كاتتا يىغىن بولدى. مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە سەئۇدى ئەرەبىستان نېمە ئويلايدۇ، سىز بىز بىلمەيمىز. جۇڭگو ھۆكۈمىتى نېمە ئويلايدۇ، سىز بىز قىسمەن ھالدا بىلىمىز. 20-قۇرۇلتاي ئاخىرلاشتى. يا قۇرۇلتايدىن بۇرۇن ئەمەس، قۇرۇلتايدىن ئىككى كۈن بۇرۇن، 13-كۈنى سىتۇڭچياۋ بېيجىڭدا كۆۋرۈك ئۈستىدە بىر موڭغۇل بالا شوئار توۋلىدى، كومپارتىيە تەختتىن چۈشۈڭلار دەپ. بىزگە داھىي كېرەك ئەمەس، سايلام بېلىتى كېرەك دەپ توۋلىدى. قۇرۇلتايدىن بۇرۇن شۇ ئىش بولدى. قۇرۇلتايدىن كېيىن سايلام جايىدا ئۆتتى. رەئىس شى جىنپىڭ ئۈچىنچى نۆۋەت ۋەزىپىگە ئولتۇردى دەيلى. بۇ 10-ئاينىڭ 16-كۈنىدىكى، 16-كۈنى ئەتراپىدىكى ئىشلار، ۋەتەنداش. 11-ئاينىڭ 14، 15-كۈنى بالى ئارىلىدا ئىندونېزىيەنىڭ 20 دۆلەت باشلىقلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزۈلدى. مۇشۇ يىل ئىچىدە پىرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن ئالتە قېتىم، بۇنىڭ ئالتىنچىسى رەسمىي يۈزتۇرانە سۆھبەت، بەش قېتىم تېلېفون ئېكران سۆھبىتى، بەش قېتىم، بىر قېتىم يۈزتۇرانە سۆھبەت، جەمئىي ئالتە قېتىم. مەن ئۆزۈمنىڭ ئەمدى تۇرمۇش ئەمەلىيىتىمدە ياكى ئوقۇغان كىتاب گېزىتلىرىمدە ئېيتقاندا، ئىككى دۆلەت رەھبىرى، بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىككىنچى بىر دۆلەت بىلەن بىر يىل ئىچىدە ئالتە قېتىم سۆھبەت قۇرۇشى، بۇ تارىختا كۆرۈلۈپ باقمىغان ئىش، ۋەتەنداش. بۇ يەردە ۋاقىت تەخىرسىزلىكى بار. ۋەقەلەرنى ھەل قىلىشنىڭ تەخىرسىزلىكى بار. ئارىلىقتا مەن سىلەرگە لېكسىيە سۆزلەپ بولغاندىن كېيىن، مۇھاكىمە سۆزلەپ بولغاندىن كېيىن، غىل-پال ئۆتۈپ كەتتى، لېكىن يازما شەكىلدە كەلمىدى. تور بېتىدە پۇلغا قارايدىغان يىللار ياكى ھالقىلىق پەيتلەر، تەيۋەننىڭ ئىككىسىنىڭ بىرىدە شۇنداق بىر جۈملە سۆز يېتىپ كەلدى، ۋەتەندىشىم. بالىداۋ يىغىنىدا پىرېزىدېنت جو بايدېن بارلىق مەسىلىنى رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىغا تۆكتى، دېدى. ھەممىنى ئېچىۋەتتى. بۇ دېگەنلىك، بۇرۇنقى سۆھبەتلەر مەسىلە قويۇش، مەسىلىنىڭ تارىخى ۋە يىراق ئالدىغا كۆرۈنۈشى كۆرسىتىپ بېرىش. ئەمدىلىكتە بالىدا، بالى ئارىلىدا ئوتتۇرىغا قويۇش، ھەممىنى تۆكۈۋېتىش، ھەل قىلىش باسقۇچى دېسىڭىز بولىدۇ. چۈنكى پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگىلى ئىككى يىل بولدى، ئاخىرلاشتى. قارىغاندا، جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك سۆھبىتىمۇ بىر يەرگە بارغاندەك قىلىدۇ. چۈنكى مەسىلىلەر قويۇلۇپ، ھەل قىلىش چارىسىمۇ ئوتتۇرىغا چىقىپ، بۇ جۇڭگو تەرەپكە ئۇقتۇرۇلدى، ۋەتەنداشلار. بەلكى شۇنىڭغا چىدىمىدى. بۇ 11-ئاينىڭ 14، 15-دىكى ئىش. 10 كۈندىن كېيىن، 11-ئاينىڭ 24-كۈنى جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرلاردىن ئۆچ ئالدى. دەردىنى ئۇيغۇرلاردىن ئالدى. 44 نەپەر ئۇيغۇر بالىلار، ئاياللار، 188 نەپەر ئۇيغۇر بالىلار، ئاياللار ئوت قويۇپ، كۆيدۈرۈپ، ئۇلارنى شېھىت قىلىپ، ئۇيغۇرلاردىن ئۆچ ئالدى. دېمەك، بىز بۇ يەردە چىقىرىدىغان خۇلاسىمىز، بالىداۋ يىغىنىدا، دېمەك، ھەممە نەرسە ئوتتۇرىغا قويۇلۇپ بولدى، ئېچىلىپ بولدى، ھەل قىلىش چارىسىمۇ ۋاقىت تەقەززالىقى بىلەن بىر يەرگە كېلىپ بولدى. چۈنكى بەش قېتىم ئېكران تېلېفون سۆھبىتى، ئالتىنچى قېتىم رەسمىي يۈزتۇرانە سۆھبەت دېگەندە، سۆھبەتنىڭ جەريانى دەل مۇشۇنداق بولۇشى كېرەك. بۇنى يۇقىرىقى ئىككى تور بېكىتى شۇنداق بېكىتتى. ھازىر ئەرەبىستانغا كەلدى، مۇشۇنداق كۆڭۈل ئالاقچىدىلىكى ئىچىدە. ئۇنىڭ ئۈستىگە مەملىكەت بويىچە كۆتۈرۈلگەن ئاق قەغەز رەڭلىك ئىنقىلابى ئىچىدە. ئەرەبىستان كەلدى، كۆڭۈل تازا خاتىرجەم ئەمەس جۇڭنەنخەينىڭ، مۇنداق ئېيتقاندا. بىراق بۇ يەردە ھازىر نېفىت، خام نېفىت، تەبىئىي گاز دوللارغا، دوللار بىلەن ھېساب قىلىشقا خىرىس ئېلان قىلدى. دوللارنىڭ ھېسابات بىرلىكى كۈچىنى ئاغدۇرماقچى بولدى. مېنىڭچە، بۇ مۇمكىن ئەمەس. لېكىن ئۇرۇنۇپ بېقىش، ئۇ باشقا ئىش. ئەمەلىيەتتە دوللارنىڭ دۇنيادىكى ئورنىنى، ھۆكۈمرانلىق ئورنىنى دېمەيلى، باھا كېسىش ۋە باھا بوغۇش، ھېسابات بوغۇش ئىشلىرىدىكى دوللارنىڭ خەلقئارا ئورنى بۇ خەلقئارا جەمئىيەتتىن بېكىتىلگەن، ئامېرىكا ئۆزى بېكىتىۋالغان ئىش ئەمەس. شۇڭلاشقا، رەئىس شى جىنپىڭ ۋە ئالتە ئەرەب دۆلىتىنىڭ بىرلىشىپ، دوللارغا خىرىس ئېلان قىلىپ، ھېساباتنى، مەسىلەن، تەبىئىي گاز، نېفىت ۋە سودىسىنى دوللار بىلەن بوغمايمىز، خەلق پۇلى بىلەن بوغىمىز دېگەن بۇ قارارنى ئەمەلگە ئاشۇرالىشى ناتايىن، ئەپەندىم. مەن ئۆزۈم شۇنداق مۇھاكىمە قىلىمەن، ناتايىن. لېكىن ئۇرۇنۇپ بېقىش، بۇ ئۇرۇنۇپ بېقىش ئارتۇقچە خىرىس، ئارتۇقچە ئىغۋاگەرچىلىك. بۈگۈن بۇنى جاڭ فېڭشىكو نېمە دېدى؟ ئۆزىنىڭ پۇتىغا ئۆزى پالتا چېپىش دېدى. بىز نېمە دەيمىز؟ چاشقاننىڭ ئۆلگۈسى كەلسە مۈشۈكنىڭ پۇتىغا، مۈشۈكنىڭ قۇيرۇقىغا ئېسىلىپتۇ دەيدۇ. ۋەزىيەتنىڭ جىددىيلىكى مانا مۇشۇ يەردە. 2002-يىل مۇشۇنداق ئاخىرلاشتى. تۈنۈگۈن دېدۇق، ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەجلىسى، تىنچ ئوكيان، ھىندى ئوكيان، ھىندى تىنچ ئوكيان ئىشلىرىغا مەسئۇل كورت كامبېل ئوباما ھۆكۈمىتى دەۋرىدە، پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى دەۋرىدىمۇ نۇرغۇن خىزمەتلەرنى ئىشلىگەن ئىنتايىن مۆتىدىل بىر ئەمەلدار، بۇ ئامېرىكىنىڭ ئەمەلدارى. بۇ قېتىم ئاقسارايغا كىرگەندىن كېيىن قىلغان ئەتكەن سۆزلىرىنىڭ ھەممىسى مۆتىدىل، تەيۋەن مەسىلىسىنى پىكرى مۆتىدىل ئىدى. بىراق بۇ قېتىم بۇ كىشىنىڭ پىكىر قىلىش ئۇسۇلىدا، پىكىر قىلىش ئىنتوناتسىيەسىدە ئۆزگىرىش بولدى. دېدىكى، بىز ئاتوم يادرو قوراللىرى تەھدىتىنى ھىندى تىنچ ئوكيان رايونىدا داۋاملاشتۇرىمىز. تۈنۈگۈن مۇھاكىمىدە سىز بۇ تەھدىتكە قارشى تەھدىت بىلەن جاۋاب بېرىش. جۇڭگو، رۇسىيە، چاۋشيەن شۇنداق تەھدىت قىلىۋاتقان ئىكەن، سېنىڭ تەھدىتىڭگە قارىتا بىزنىڭ تەھدىتىمىز مانا مۇشۇ. تۈنۈگۈن ئەرەب دېڭىز قولتۇقى بويىدىكى ئەرەب دۆلەتلىرى بىلەن يىغىن ئېچىلدى. بۈگۈن ئاۋسترالىيەدە 14 دۆلەت، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى، بىرلا كامبودژا يوق. قالغىنىنىڭ ھەممىسى جۇڭگونىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر. جۇڭگو بىلەن ئىقتىسادىي باردى-كەلدى قىلىدىغان دۆلەتلەر. ۋە ياكى ئۆزىنىڭ ئىقتىسادىنى جۇڭگوغا باغلاپ قويغان، ياكى جۇڭگونىڭ ئىقتىسادى مۇشۇ دۆلەتلەرنىڭ بازىرىغا باغلىنىپ قالغان 14 دۆلەتنى ئاۋسترالىيەگە توپلىدى. يىغىن رامكا، ئىقتىساد رامكىسى، لېكىن بۇنىڭ ئىچىدە جۇڭگو يوق. بۇ قېقىۋېتىش. قېقىپ چەتكە چىقىرىۋېتىش دەپ ئاتىلىدۇ، ۋەتەندىشىم. ئەمدى بىز بۇ قېتىمقى كىشىلىك ھوقۇق ۋالىيسى ۋولكېر تۈركنىڭ ئىرادىسىنى باشتا كۆردۇق. داۋاملىق سۆزلىشىمەن جۇڭگو بىلەن. ھەل بولمايدىغان ئىش يوق، بۇ ئىش ھەل بولۇشى كېرەك. مەن شەخسىي ئۆزۈم بۇ پائالىيەتنى داۋاملاشتۇرىمەن. بۇ قارار، بۇ دوكلات ئىنتايىن توغرا ۋە دەلىللىك بىلەن، پاكىت بىلەن ئېلان قىلىنغان دوكلات دېيىلدى. بۇ ئەمدى كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە جۇڭگونىڭ كەينىگە داجىۋېلىشى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ئۇيغۇرلارنى جېنوسايد ياكى سويقىرىم قىلىشى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ئۇيغۇرنى يەر شارىدىن تامام تازىلاشقا ئۇرۇنۇۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ بەلكى مۇشۇ مەسىلە بويىچە، ئۇيغۇرىستان مەسىلىسى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ئاخىرقى كۈنلىرى يېتىپ كەلدىمۇ قانداق؟ دەپ سوئال قويىمىز، ۋەتەندىشىم. ھازىر ئەمدى يەنە بىر خەۋەر كەلدىكى، يازما خەۋەر ھازىر. رۇسىيەنىڭ پىرېزىدېنتى بىپىلان ۋلادىمىر پۇتىن بىر پىلاننى ئىجرا قىلىپ قاچىدىغان دۆلەت. بىرىنچىسى ئارگېنتىنا دەپتۇ. ئىككىنچىسى جۇڭگو دەپتۇ، لېكىن جۇڭگو بۇنى رەت قىپتۇ. ئاندىن ئۈچىنچىسى ۋېنېسۇئېلا دەپتۇ. مۇشۇ دۆلەتلەرگە قاچىمەن دەپتۇ. ئەمدى ئۇنى شۇ ۋاقىتتا كەلگەندە، شۇ ۋاقىتقا كەلگەندە سىلەر بىلەن سۆزلىشەمىز، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت ۋە مۇھاكىمىلىرىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى، ۋەتەنداش.